ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. ڪراچي ملير مان رپورٽر نجيب احمد خاصخيلي ملير ڪراچي گڏاپ ٽائون يوسي مراد ميمڻ جمعيت العلماء اسلام جي پاران ميمڻ ڳوٺ بچل باغ رند مولا مسجد قباء ۾ قومي فلسطين ڪانفرنس جي سلسلي ۾ اجلاس ٿي گذريو اجلاس ۾ جمعيت العلماء اسلام گڏاپ ٽائون يوسي مراد ميمڻ جي عهديدارن سان گڏ ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. اجلاس ۾ گڏاپ ٽائون جي امير مولانا عبدالقيوم صديقي، يو سي مراد ميمڻ جي امير مولانا عبدالحيا لنڊ، گڏاپ ٽائون جي جنرل سيڪريٽري قاري حمدالله حقاني، نائب ناظم مولانا محمد عمر جمالي، خزانچي عبدالڪريم حيدري، قاري محمد سائين داد باجاراڻي، عبدالسلام رند، عبدالرزاق رند، اولهه press club media coordinator Yar Muhammad Rind, Najeeb Ahmed Khaskheli ۽ Muhammad Hanif Sherani ۽ ٻين خطاب ڪندي چيو ته. جمعيت العلماء اسلام هميشه مسلمان جي مٿان ظلم جي خلاف آواز بلند ڪيو آهي. انهن وڌيڪ ڳالهائيندي چيو ته جمعيت العلماء اسلام هڪ طاقت آهي. اسان سڀ گڏ ٿي 7 آڪٽوبر تي باغ جناح ڪراچي پهچي پنهنجي قائد فضل الرحمان راشد محمود سومرو جو ساٿ ڏئي فلسطينين جي عوام سان يڪجهتي جو اظهار ڪريون.